ቃለ መጠይቅ ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ክቡር ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ዝሓለፈ ሰሙን ኣብ ሪያድ ኣብ ዝተቃንዐ ቀዳማይ ዋዕላ ስዑድ ዓረብን ኣፍሪቃን ኣብ ዝተሳተፈሉ ምስ ወራስ ዓራት ንግስነት ስዑድ ዓረብን ካልኦት ላዕለዎት ሰበስልጣን ስዑድን ምስ ሓያሎ መራሕቲ ኣፍሪቃን ርክባት ኣካይዱ ነይሩ። ብዛዕባ እቲ ዋዕላን ዝነበረ ርክባትን ብዝምልከት ወኪል ሚኒስትሪ ዜና ምስ ፕሬዝዳንት ኢሳያስ ዘካየዶ ቃለ መጠይቅ ይስዕብ። ክቡር ፕሬዝዳንት ዋዕላ ንግስነት ስዑድ ዓረብን ኣህጉር ኣፍሪቃን ሓበራዊ ምትሕግጋዝን ሽርክነትን ኣብ ምፍጣር ዝህልዎ ግደ ከመይ ትሪኦም? ምዝ ዘሎ ዞባውን ኣህጉራውን ኩነታት ኣገዳስነት ናይ ከምዚ ዓይነት ዋዕላታት ርድኡ እዩ። እዚ ሕጂ ዝተኻየደ ናይ መራሕቲ ዋዕላ ብትሕዝቶ ካብቲ ቅድሚኡ ዝነበረ ዋዕላታት ዝተፈልየ እዩ። ንሓልፎ ዘለና ዞባውን ኣህጉራውን ኩነታት ኣብ ግምት ብምእታው ኣብ ዝተፈላለየ መዳያት ምትሕግጋዝ ሽርክነትን ምምላእን ንምርጋጽ ኣብ እዋኑ ዝቐረበ ዕድመ እዩ ነይሩ ክበሃል ይከኣል። ንግስነት ስዑድ ዓረብ ዘለዋ ጸጋታት ቀሊል ኣይኮናን። ጸጋታታ ኣብ ዞባውን ኣህጉራውን መቐይሮ ተራ ክህልዎን ንዕብየት ቁጠባ ካልኦት ሃገራት ክድርኽን እንተኾይኑ ዝሰፍሐ ባይታ ክፍጠረሉ የድሊ። ኣፍሪቃ እውን ገዚፍ ባህርያዊ ጸጋታት ማለት 60% ካብ ጸጋታት ዓለም እትውነን ኣዝያ ሃብታም ኣህጉር እያ። ይኹን እምበር ገና ኣብ ቅልውላውን ሽግርን ትነብር ዘላ እያ። ኣፍሪቃ 1.2 ቢልዮን ህዝቢ ዝነብረላ ኣህጉር ከም ምዃና መጠን ወላ እኳ ንግዚኡ ብድሆታት እንተለዋ ንመጻኢ ገዚፍ ዕቑር ዕድላት ኣለዋ። ነዚ ኣብ ኣፍሪቃ ዘሎ ዘይርጉእ ኩነታትን ህውከትን ቅልውላውን ከይፈታሕካ ግን ልምዓት ክህሉ ኣይክእልን እዩ። ህዝብታት ኣፍሪቃ ብሰንኪ ብልሽውናን ዝምታን መራሕቱ ምትእትታው ናይ ወፃኢ ሓይልታትን ጸጋታቱ ከይጥቀም ዓብዪ ብድሆ ኮይንዎ ኣሎ። ነዚ ክልተ ረቑሒታት ኣብ ግምት ብምእታው ክፍጠር ዝኽእል ሽርክነትን ምምላእን ዓብዪ ትርጉም ኣለዎ። ንግስነት ስዑድ ዓረብ ንህሉ ኩነታት ኣፍሪቃ ኣብ ምልዋጥ ኣብ ርክቶ እንተገይራ ኣብ ዓበይቲ ፕሮጀክታት ልምዓት ክትሳተፍ እንተኽኢላ ካብ ዝገዚፍ ዕቑር ጸጋታት ኣፍሪቃ ክትጥቀም ዕድል ኣለዋ። ነዚ ጸጋታት እዚ ንምምዝማዝ ድማ ኣቐዲምካ ሓደ ንጹር መካኒዝም ምፍጣር የድሊ። ንግስነት ስዑድ ዓረብ ዓቕሚታታ ንምውፋር ቅድም ቀዳድም ኣህጉር ኣፍሪቃን ህዝባን ጸጋታቱ ክጥቀመሉ ዝኽእል ዕድል ኣብ ምፍጣርን ንመጻኢ ወለዶ ምቹእ ሃዋህው ኣብ ምጥጣሕን ኣበርክቶ ክትገብር ኣለዋ። ሽርክነታዊ ምምላእ ኣፍሪቃን ስዑድ ዓረብን በዚ መንጽር ዝርኢኻ ኣዝዩ ኣገዳሲ እዩ። ኣብ ኩሉ መዳያት ንጹር ውጥናትን ስትራቴጂን ዕላማን ከዓ የድሊ። ኣብ ዝርዝራት ናይቲ ዋዕላ ከይኣቶና እዚ ዝተኻየደ ዋዕላ ናይ መጀመርታ ስጉምቲ እዩ። ክቕጽል እንተኾይኑ ግብራዊ ስጉምታትን ተወሳኺ ርክባትን ምምኽኻርን የድልዮ። ፈለማ ንሓፈሻዊ ርእይቶ ኣፍሪቃ ምስማርን ዓቕምታቱ ድልው ምግባርን የድሊ። ንግስነት ስዑድ ዓረብ ድማ ናብ ግብራዊ ስራሕ ዘሰጋግር ብግልጽነት ዝልለ ሜካኒዝም የድልያ። በዚ ኩሉ ዝተገልጸ ምኽንያት እቲ ዋዕላ ኣብ እዋኑ ዝመጸ ኮይኑ ኣብ መንጎ ንግስነት ስዑድ ዓረብን ኣፍሪቃን በብዞባታቱን ዞባዊ ውድባቱን ርክባትን ምምኽኻርን ግድን ክቕጽል ኣለዎ። በዚ ድማ ነዚ ህልው ብድሆታት ሰጊርካ ናብ ዝዓበየ ምትሕጋዝ ዘሰጋግር ሜካኒዝም ክፍጠር ይኽእል። ክቡር ፕሬዝዳንት ኣብ ጉዳይ ዝምድና ኤርትራን ስዑድ ዓረብን ክንምለስ። ምስ ወራስ ዓራት ስዑድን ካልኦት ሚኒስትራት ንግስነት ስዑድን ርክባት ተኻይዱ ነይሩ። ኣብቲ ርክብ እንታይ ኣርእስታት ተላዒሎም? ዝምድና ኤርትራን ስዑድን ንቕድሚት ንምድራኽን ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ናይ ምትሕግጋዝ ሽርክነታዊ መደባት ኣብ ምንጣፍንከ ክሳብ ክንደይ ኣገዳሲ ነይሩ? ብሰፊሑ ክንሪኦ ዘለና እዩ። ኣብ መደባት ልምዓት ኣፍሪቃ ናይ ንግስነት ስዑድ ዓረብ ኣበርክቶ እንተዳሎ ኣብ መንጎ ስዑድ ዓረብን ዞባናን እውን ባህርያውን ሃናፅን ዝምድና ክህሉ ግድን እዩ። ንሕና ኣብዚ ጉዳይ እዚ ስትራቴጂያዊ መረዳእታ ኣሎና። ሕጂ ምዝ ዋዕላ መራሕቲ ኣፍሪቃን ስዑድ ዓረብን ዝመፀ ኣይኮነን። ኣብ መንጎ ኤርትራን ስዑድ ዓረብን ጂኦግራፊያዊ ክሊ ናይል ቀርና ኣፍሪቃ
ቀይሕ ባሕርን ወሽመጥ ዓረብን ዝፈጠሮ ናይ ቀረባ ርክባት ኣሎ ክልተ ኣውዘምድና ምትሕጋዝን ሽርክነትን ኤርትራን ስዑድ ዓረብን ኣብ ክልል እዚ ጂኦግራፊያዊ ክውነት ዝረአዩ እንተኾነ ብዛዕባ ልምዓት ትሕተ ቅርጺ ዕደና ሰዓት ማይ ቱሪዝም ካልእን ናይ ምትሕጋዝ መዳያት ክንዛረብ እንተዳ ኮይኑ ቅድም ቀዳድም እዚ ዞባ እዚ ርግኣት ክረክብ ኣለዎ ምስ ካልኦት ምምላእ ክህሉ ኣብ ነንሕድሕዱ ዝተሓጋገዝን ዝደጋገፍን ርጉእ ዞባ ክኸውን ኣለዎ استراتيجياوي أقداسنا زبانا رديو صفيح شركنة مملا أن مرقاز زخلنا أهجراوي مايو مسمرن جزيف عمتاتنا لنا أبزي ناب حدش على ما سرعة المسجار أبكرنا من قد بس إحنا لزلنا أوان أفريقيا سجاتها تتغيمة أب علماوي كتبة أبرك تخت جبرن تداخينا جدن كابتها مش كتوصل لوا أبزي مدايزي أمونغو إيرتران سعود عربن بحد وجن أمونغو سعود عربن كم مرة خبك قلبت أفريقيا ما كلاي مبرقن زقلقل زوبان عند ما بتي كال زتكبر مدبات فولي أقداسنا تالو زمدنا إيرتران سعود عربن جيوغرافياهن حبراو تاريخن زمسرتيو كلتي أنا هاجرات أبستفل يسألتات زون نقص عقمتاتن صقاتاتن أبقمت بمتاو دما أوشت الزوبا كجبر زخيل صفيح تاي وفرتاتن كتبان متحجاز كنوسنا لنا نلمعات زمتش هواهون مفتارن زولت صقامات نمفتحن أبسطتاو مدايون كنت حاجة لنا أب كل انتن نزي زوبا زقوم هاجرات رقعت انت زي تفتيرو بزعبا لمعات كنزارب زكاء لا يكونان مسعود عرب زلنا شركنت نزي أبقى مسأتويو عتوبناتن ذلوناتن دمالو مسورا سعراتن كالو سبا سلطان سعودن زقبرنا يركبات أبزو قدايزي زغان عينيرو حدش يكونان مغسلتانايتي بدرجة زوبا استراتيجية وعلاماتات المتكبار زخيل مجو هوهون مفتار النقبرو من مقاريو نإيرتران سعود عربن زدوب كإيح بحري أقداسي مايو مسمر عالمنا يوم سأتان رقعتن كإيح بحري نموحاسن سأقاتاتو نممزمازن مس هاجرات كإيح بحري كهلو زلو موهاد بزملكت رئيتو إيرترا مجلس كالنادو أبكلتي أقدي مزجلس كو زرائيو نزوبا زقمو 4 رقحيتات نناتهم فلينة اللوم جماجم نايل توسيدنا بركت زبال هاجرات حوافيو زن هاجرات زياتن كواهدن زخيل استراتيجية وعلاماتات كلون اللو لمعتاو بروجكتات نمتكبار أمونغن سممع كله يقبع هاجرات قرن أفريقاون بتماساسالي نقيح بحري بزملكات نحنا قدمي بركت زبال عمتات إمامنا أغربنا نيرنا إت إمامي أبكون النت استمركوسيو بالزعبا وهدت أبزي أقداسي أهقراو مويو مسمر زركب هاجرات كنزارب انتقينا بغدام نفس مسء من رقاز توحسناتيو هاجرات قيح بحري بزينا يوسع متتاو بعلن وتهدرون صدتاو نحسنات نايز أقداس مايو مسمر كرقاق صالوان زبل ريتا يزلنا بدحريو قداي متحقاز أمونغو انك مسيخيل قبر شبرا نقدي مسيقار دك سابن كالزي حقاو نقدن ممكات نصر وطنن استراتيجين كلون اللو أبزي أقداسي مايو مسمر سلطان رقات النموحاس أبو تهدرون سلطان مدايات نايمت حقاز ميكانيزم كل اللو كلن أبقى ما قمز بحر زركبها هاجرات أبزو قدايزي حلافنا تكسكما يدلي نفسه كف هاجر ككم عغمان تحسان أبركتو تقبر أبتزقربنا يا أمامي أب قداي موحاستا نايوصا متتاو كهلو كم زي قباء قليس ناينا مغنياتو تنك زي مرقاء كخون سلازخيل نايوصا حاجز أدلاين تقوينو أمونغو هاجرات الزباب الزقبر ممخخار زفصامي خون لولاونات نايزي مايو مسمر زعقب بهاجرات نايزي زوبايو نزدما ميكانيزمن متحجازن كله لو كحي بحري لعور استراتيجيو أقدس نزلو كبابي كم محانمتن أمونغو أبال هاجرات نايز زوبا دول متأثار كل يدلي أب كل زمر الداتازي أمونغو إيرتران نقصنا سعود عرب نزلو متحجاز بدرجة زوبا نزقبر متحجاز أمعوات دراخ تراكس أوت زخيليو كبر بريزيدنت بأقاد أمي وعلى مرحة أفريقيا سعود عربن مزتفل على مرحة هاجرات أفريقيا ركبات كايد كانيركا نابنت مس مرحة السودان دبوب سودانن مصرن إذن هاجرات زياتن قربا بتنايزا أبس أقام تركب سودانين بزعبا شجر سودانن أفتات حقون تزراريبكم دو شجر السودان زلوا متحلقة قمت بمتاو
نمفتحو أمونغو قرباب تهجرات السودان متحجاز حاتتيو بزلنا تمكرو نايزة مدرخات مفزح نبعلو بدهويو السودان كابزلاتو كونت كتوصي اتشجرن تنقطاتون بزقبا ترديكا مصاي فتح زرغاغز مچو هواهون بايتان مفتار يدلي انت هونه اتزلونا يوصامت تاون اجنداتون اب السودان زخفئه متحلق بمفطار نتشجر ناملا زوبا كمزلحم نمغوار زعلمايو كابزن موصا عتوبن حقኛን ተበግሶ ጎረባብ ተሃገራት يدلي يقداس بزح تبغسات نبعلو بدها يخون الله تبغس إيجاد حبرة أفريقيا نزبها الله تبغس سعود عربن أمريكان كالوثنون الله أزي نتم مفتحي كغربو زي كولون أبوشت أو قداي السودان آتيوم رجعت زبانا كو خزدليون نايوص حيلتات مغنيات فتريو قداي السودان نمفتح هذا نايزة ما أدت راح كله لو بزعباز قداي زي مسحوات نكسن سعود عرب مصري سودانن دو سودانن نزراربو لنا قربابته هجرات زوسدو ناي كايرو تبغسلو زنا هجرات بتي اب السودان زخيب زل معبالتات بقطه صلوايان سلازي شجر السودان لمفتاح اتزبلصه نايزته منبر نسيو ابناي كايرو منبر سعود عرب ايتساتفن سي مستافا جيجايو سلازي ناي سعود عرب تستافنت كله لو بزعباز قدايزي مزبويان مشارختنا نما يطالونا نزبايتازن تدارغاغصنا مچو هو بمفطار احواس سوداناويان شجروم بعلم نفتح عدل كرخبيام از حجي نريو زلنا زتفرلي منابر زته اب قداي السودان وسيت ناي استفرلي وشطاون قداماون رقحيتاتيو اتلومي اب السودان زلو كوننت وسيت استحللخه بوليتيكاوي قطباوي صتاوي دبلوماسياوي جيوبوليتيكاون رقحيتاتيو از خنتات زي حزب السودان نابفنو ناي تقاومو من العال خير زرخايو سلازي السودان نابرهو مدرك تسجر حاده ناي مزاتي منبر طرح يزدلي نتي شجر بقندو كفتحو زغولو سوداناويانيام عدلم نموسان دما قدن كساتوفلوهم مسحوات مصراويان استزرارب من لقداي نسي نيرو كساب حجي كله تبقصتات هيتعوتن مغنياتو وشتاو كنسات مچو سلازيلن ناي وصا متتاو دما نتشجر أمت حلق أستواصو يقابر سلزلون كبور بريزيدنت ኤርትራ ንኩነታት ምዕባለታትን ሃገራት ምዕራብ አፍሪቃ ኣብ ውሽጢ እዚ ዝፍጸም ዘሎ ምቅያራት ከመይ ትሪኦም ትከታተሎን ምስ ዝተፈላለዩ መራሕቲ ሃገራት ምዕራብ አፍሪቃውን ተረኺብካ ነርካ ጉዳይ ምዕራብ አፍሪቃ ነዊሕ ታሪኽን ብዙሕ ምትሕልላኽን ዘለዎ እዩ ይኹን እምበር መርገፂና ንጹር እዩ እቲ ጉዳይ ከምቲ ዝበሃል ኣብ ልዕሊ ሲቪላዊ ወይ ብዲሞክራሲያዊ ምርጫ ዝመጹ መንግስታት ዝተገብረ ዕልዋ ይኮነን እቲ ዘሎ ፖለቲካዊ ክውንነት ከምኡ ይኮነን ንባብና ኣብ ክውንነት አፍሪቃ ንሕሉፍ መድረኻት ኣብ ግምት ዘእተወ እዩ ቅድሚ ስሳታት ኣህጉር አፍሪቃ ዝሰገሮ እዋን መግዛእቲ ነይሩ ብድሕሪኡ ድማ ዝተፈለየ መግዛእታዊ መልክዕ ዝነበሮ መድረኽ ዝሕል ኩናት መጺኡ ቀጺሉ ድማ ንዓለም ክግብት ዝሃቀነ ኣሃዳዊ ቁጥባዊ ስርዓት ስዒቡ እዚ እውን ዳርጋ ሓድሽ መግዛእቲ እዩ መግዛእታውያን ሓይልታት ንጸጋታትን ዕድላትን ሃገራት አፍሪቃ ንነዊሕ ተቆጻጺሮም መጽኒሖም እዮም እቲ ኩነታት ከዓ እናኸፍአ ኸይዱ ዝሓለፉ ተኸታተልቲ ስርዓታት አፍሪቃ ዝበዝሑ ንመግዛእቲ ዘገልግሉ ወይ ወከልቲ እዮም ነይሮም ክበሃል ይከኣል ምስ ሓይልታት መግዛእቲ ኮይኖም ከዓ ጸጋታት አፍሪቃ ይዞምቲ ነይሮም ኣብ ኣህጉር አፍሪቃ ዝረአ ዘሎ ምልዕዓላት እምበር ውጽኢት ናይቲ ሃገራት አፍሪቃ ዘሕልፎኦ ዘለዋን ጊላነት እዩ ቀዳሞት አፍሪቃውያን ኣቦታት ንኣህጉር አፍሪቃ ካብ መግዛእቲ ሓራ ንምውፃእን ባህርያዊ ጸጋታት አፍሪቃ ኣብ ረብሓ አፍሪቃውያን ንምውዓልን ዝነበሮም ባህጊ በተምስዓቡ ስርዓታት አፍሪቃ በርዒኒ እዩ እዚ ታሪኻዊ ድሕረ ባይታ ከዓ እዩ ነዚ ሕጂ ዝረአ ዘሎ ምልዕዓላት ዝፈጠረ ካብ ጊላነትን ምዝመዛን ሓራ ንምውፃእ ድማ ኣብ መንጎ ሃገራት አፍሪቃ ግድን ምትሕጋዝን ምድጋፍን ዘድልዮ መድረኽ እዩ يغني لي كبر بريزيدنت نزع الدل زهاب كاني